رسالت ماب صلی اللہ علیہ وآلہ وسلم نظرانہ عقیدت پیش کرنے پہن این دوران سائیں افتخار گیلانی سے تشریف گھنین، سائیں رضوان کلندری سے تشریف گھنین اور سرائکی اگوان سائیں مہر مظہر قاد سے تشریف گھنین، اصل ثنا خان رسول صاحبزادہ پیر احسان شاہ صاحب آپ تشریف گھنین تے سائیں محمد رضا سعیدی سائیں آپ دی آمد دا شکریہ ادا کریں سے، اور خاص طور تے وڈے وڈے لوگ اج دی کچہری دے وچ موجود ہیں۔ میں دیکھدا بیٹھا کہ دو لالیں دی جوڑی بیٹھی ہے، سین نسیم سیمی دا بہت وڈا نا انہیں دے صاحبزادے فیصل عمران سائیں تشریف گھنین، اپنی اماں سین دی جھوک کو یاد کیتے نے، جھوک دی رونق بنن، انہیں دے سین نسیم سیمی دے شاگرد مقبول کھرل سے تشریف گھنین، آپ دا شکریہ ادا کریں سے، اور خاص طور تے سائیں محمد اکرم میانی والا بہت وڈا نا ساری موسیقی دا، سائیں ریاض ملتانی سائیں ریڈیو پاکستان ملتان دا بہت وڈا نا، ریڈیو پاکستان ملتان دا ایک بیا بہت وڈا نا سائیں صوبہ ملک تے نال نال اساں دوست احباب دا ذکر کریں رہے ویسوں، تو میں ہن درخواست کرنا سائیں محمد رضا سعیدی سائیں کو آپ تشریف گھنا سن بارگاہ رسالت ماب صلی اللہ علیہ وسلم نظرانہ عقیدت پیش فرما سن۔ درود پاک زہرا دانو کر سارا جہان زہرا دانو کر سارا جہان اے اچھی ہر نساتوں اچھی ہر نساتوں زہرا دی شان زہرا دانو کر سارا جہان بی بی زہرا دانو کر سارا جان، تسیں بخشی واسطے پڑھ گئے نو زہرا دانو کر سارا جان، اے زہرا دیا سی زہرا دیا سی جس دم سواری اے سن سی آواز خلقت اے ساری، سن سی آواز خلقت اے ساری، اے نظرہ جھکا نظرہ جھکا ہو سی اعلان زہرا دانو کر سارا جہان زہرا دانو کر سارا جہان، اے دو جگ دی ملکہ دو جگ دی ملکہ ہتھاں دے چھالے اے قرآن سنا کے دو لال پالے، قرآن سنا کے دو لال پالے، اے دوواں نے رکھیا دوواں نے رکھیا امڑی دا مانے زہرا دانو کر سارا جہان زہرا
دا نوکر سارا جہان خان صاحب دے حکم دے مطابق ایک شعر پڑھدا پیا ماں دی شان اچھیاں لمبیاں یارو ٹالیاں اتے کڑیاں جنہاں دیاں چھاواں اے ہر شے بازاروں لب جاندیے پر نہیں لبدیاں نے ماواں اے ماواں باجو کیڑا سجنوں اے دل دے درد ونڈاوندا اے کنڈا جے پتر نو چبدا تے درد ماواں نو ہوندا اے کنڈا جے پتر نو چبدا تے درد ماواں نو ہوندا دے آخری شعر ہے کہ ساری عمر میں پیکے گزاری او ایک دن سورے جانا او جنے بردے ماں نے کجے اے سس کجے تے میں جانا جنے بردے اوے ماں نے کجے سس کجے تے میں جانا ماشاءاللہ جزاک اللہ جزاک بسم اللہ الرحمن الرحیم سب دوستوں کو السلام علیکم تے میرے قابل احترام استاد نسیم سیمی صاحب دے دنیا تو ٹور گئے تو حکم کیتا ہے کہ ہر جھوک دا پروگرام تو نوکری کریں تو انشاءاللہ جتنے صاحب میرے میں نوکری کرے سا میرے خان صاحب لشاری صاحب فیصل بھائی صاحب سنگھ رانا صاحب حضور احمد رجی صاحب واسطے سب دوستوں جی احمد دوڑا پڑھا بسم اللہ تے سبحان اللہ یار لاکھ شکر پڑھا تساں آ گئے ہو تواڈی دید ڈٹھی تھئی عید میٹھی ہوئے قربان ونجاں تساں آ گئے ہو تشریف رکھو سکی ڈاڑھی ہے تے ہاتھ پیر چما تساں آ گئے ہو ساری محفل تے تھی یا رب راضی اوے میں خرے تمڈاں تساں آ گئے ہو بے وزن ہے تیری مرضی ہے اوے بھاویں پا وچ پا بھاویں سیر چ پا پا ڈیندی چٹی چاننی وچ جا رات دے سختی اندھیر چ پا کیں دشمن دی فود کیتے یا جھمر دے اے پھیر چ پا راہ رول دے شاکر کنگن ہے اوے بھاویں ہاتھ وچ پا بھاویں پیر چ پا سیدنا حکم کلام واہ جو پیار کی توئی رول دی توئی ہے وچ روئی واہ وے سجن تیرے وعدے ہے کوڑے ہانی وہ تیرے وعدے واہ جو پیار کی توئی رول دی توئی ہے وچ روئی واہ وے سجن تیرے وعدے ہے کوڑے ہانی وہ تیرے وعدے دے کے بھی چھوڑا ماہی تھی گے روانہ ٹوک
टोका मारेंदा मेकू अपना बिगाना डेके भी छोड़ा माही थी गे रवाना टोका मारेंदा मेकू अपना बिगाना मेणे आवाग की तोई रोल दी तोई है विच रोई वाह वे सजन तेरे वादे है कूड़े हानी वो तेरे वादे जेथी दिल अड़ी आई शाला अड़िया रावी ओए तेदा कुछ नुकसान तो होवे मेरे बाजू तेरे निखड़न दा ते कुछ अरमान तो होवे सौदा वेख के नजी मी मोल लविए लगे जर पहचान तो होवे बंदा मरदा सोहना तां लगदे ओए अगू कोई इंसान तो होवे डेके भी छोड़ा माही थी गियों दूर है दसी तां वेंदास मेरा केड़ा कसूर है डेके भी छोड़ा माही थी गियों दूर है दसी तां वेंदा मेरा केड़ा कसूर है इहो जे चदी लेड़ी चतोई रोल दी तोई है विच रोही वाह वे सजन तेरे वादे है कूड़े हानी वो तेरे वादे डेके भी छोड़ा माही कीती कमाल है निसिचा पुछया आके शाकिर दा हाले डेके भी छोड़ा माही कीती कमाल है निसिचा पुछया आके शाकिर दा हाले इहो जे चदी लीड़ी चतोई रोल दी तोई है विच रोही वाह वे सजन तेरे वादे राणा मोहम्मद फराज नून मरकज़ी चेयरमैन सराकिस्तान डेमोक्रेटिक पार्टी सही अब्दुस्तार फहीम पाकिस्तान सराकी पार्टी दे अगवान सही मलिक जावेद चन्नड़ सिंह आप तशरीफ गिनन आप दी आमद का शुक्रिया अदा करेंदे से और सारे भिरा सारे दोस्त हाजी बशीर मुल्तानी सिंह सारे अजीम शहर चौधरी मुबशर सिंह असां सारे दोस्तों की आमद का शुक्रिया अदा करेंदे से मैं हाजी बशीर मुल्तानी सिंह को दरख्वास्त करे सा जो तशरीफ घिनो सन अपना कलाम पेश करे सन चूँकि ये साल सवाब की महफिल है इन गाल बात भी चलती रहे और नजराना अकीदत भी ते शायरी भी सही हाजी बशीर मुल्तानी साहब